دوستو، کیا حال ہے؟ تساں سارے نال ٹھیک ٹھاک ہو، خیریت خیر صلاح ہے؟ اچھا یار، ڳالھ ہے کہ میں ہݨ اپݨے فارم دے وچ میں آ تے اپݨے مرغیاں کوں سٹیے داݨا، کیونکہ میں انہاں کوں سویرے وی داݨا ݙیندا رہنا اور شام دا وی ݙیندا رہنا، جیویں کہ میری ایک ترتیب ہوندی ہے۔ اور ہیں دوران میں نوٹ کیتے کہ ساریاں مرغیاں تے بالکل ایکٹیو ہن، تے اوندے وچ ہک اے مرغی جیڑھی داݨے دی طرف توں نہیں ویندی پئی، ہیکوں ݙیہدے ہیں، ہیکوں کیا مسئلہ ہے اور ہیندا اتھیں کر علاج وی کرݨی ہے۔ اے بالکل، اور میں ݙیکھݨدا پیا ہم کہ اے جیڑھے نا، اے ݙیکھو، اے ڄنگھیں کنے ٻہہ ڳئی ہے۔ اے ݙیکھو، اے نہیں پئی آ سڳدی۔ ہک منٹ۔ اے بالکل۔ ایندا مقصد ہے، اے ایندی اتوں اے جا وی زخمی ہے، ہیکوں مرغی نے ٹھنگے مار مار کے زخمی کیتے نے، اور اے ڄنگھیں کنوں بالکل ٻہہ چکی ہے، دھڑ سدھا نہیں پئی کر سڳدی۔ اے ݙیکھو۔ تے ہݨ اساں ایندا کریسوں علاج، اور کیونکہ اے ہک بیماری ہوندی ہے، ہیندا ناں میں تہاکوں بعد ݙسیساں کہ کیڑھی بیماری ہے۔ میں ہیکوں فوراً نوٹ کر گھدے، ہیکوں میں ہیندے متعلق ہک انجیکشن لیساں اور کل تہاکوں ہیندی صورتحال ݙسیساں کہ ہیندا علاج کتنا تھئے۔ پہلے میں ہیکوں انجیکشن لینا۔ اے ݙیہدے پیو نا، اے باقی مرغیاں ہیندے زخم کوں ݙیکھ تے، ہیندے خون کوں ݙیکھ تے ہیندے تے اٹیک کریندے پن، کیونکہ او ہیندی بیماری دا فائدہ چیندے پن۔ بڑے بے رحم ہو نامرادو، بڑے بے رحم ہو۔ اچھا، میں انجیکشن بھر گھدے، اے میرے کنے انجیکشن ہے اور اے میں بھر گھدے ہیں ٹائم 15 پوائنٹ کنوں وی گھٹ، میرے خیال ہے تقریباً ایوریج 10 پوائنٹ کنوں زیادہ۔ اے میں انجیکشن کوں لینا پیا ہیندی چھاتی وچ۔ تے اے کیونکہ میرے کنے کیمرہ مین کائنی، لہذا میں کوئی انجیکشن لا گھناں ذرا، ہک منٹ۔ انجیکشن لا گھدے، ٹھیک ہے۔ تے سر اے ہے کہ اے آلریڈی زخمی ہے، ایندی حالت خراب ہے، ایکوں مزید اے مرغیاں زخمی نہ کرن۔ اور اے جیڑھی بیماری ہے، اے ہک لڳݨی بیماری ہوندی ہے۔ میں ہیکوں ونڄ کے اپݨی چھت دے اُتے ہک میں دوبارہ ہک کیج بݨایا ہوئے، ہیکوں میں ونڄ کے اتھیں رکھ ݙیساں اور رات ساری اتھیں رہ ویسی۔ کل تہاکوں اساں ہیندا رزلٹ ݙکھلیسوں کہ اے کتنے حد تک بہتر تھئی ہے یا نہیں تھئی۔ اے سر ہک وائرل بیماری ہے اور اڄ کل ہیندا موسم چلدا پئے۔ میں نہیں چاہندا کہ اے میری باقی مرغیاں وچ پھیلے، لہذا میں ہیکوں اتھائیں کر علیحدہ ہک پوشن بݨایا ہوئے، جیندے وچ میں بیمار مرغیاں دا آ کے علاج کرینا۔ اے ݙیکھو، اے ہیندی، اے ݙیکھو حالت ݙیکھو، بالکل ڄنگھیں کنے ٻیٹھی ہے تھئی۔ اے ݙیکھو، اے ختم تھئی پئی ہے۔ ݙیکھو، ہیندیاں ڄنگھاں اکڑی تے پچھوں تے آ چکے ہن۔ تے انشاءاللہ ہݨ رات دے 10 the time, اور میں سویرے آ کے تہاکوں ہیندا رزلٹ ݙکھلیساں۔ میرے خیال وچ تقریباً اے ہیں ٹائم کھادی پیتی کشا کائنی پئی۔ بہرحال ٹھیک ہے، کل انشاءاللہ ملسوں۔ ہݨ میں اپݨے کیج دا دروازہ بند کر ݙینا، کیونکہ سردی پوندی ہے زیادہ۔ اور کل تہاکوں آ کے میں ݙسیساں اے بیماری دا ناں کیا ہے اور ایں بیماری دا علاج کیا ہے، اور جیڑھا میں انجیکشن لائے، او انجیکشن کیڑھا ہا، اے تہاکوں میں سارے بھراواں کوں کل ݙسیساں۔ السلام علیکم دوستو، ہݨ سویر دے تقریباً ہے کوئی 8:30 the time, تے رات جیڑھی مرغی کوں اساں علیحدہ کیج وچ بند کیتا سے، او پچھوں جیڑھا کیج ہے اوندے وچ۔ تے ہݨ تہاکوں لائیو مناظر ݙکھینے ہیں کہ ہوں مرغی دا جیڑھا علاج کیتا سے، ہݨ اوندی کیا پوزیشن ہے اور او کیڑھی حالت وچ ہے۔ تے اے او کیج ہے، ݙیہدے پیو، اے سامݨے۔ تے ہݨ اے تہاݙے سامݨے میں کھلینا پیا کہ اوندا کیا رزلٹ ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کہیں ٻیٹھی ایک جی ماشاءاللہ، اے رزلٹ ہے ویسے۔ بالکل، ݙیہدے پیو۔ اے ہݨ مرغی اپݨے ڄنگھیں دے اُتے کھڑی تھی ڳئی ہے وے۔ جی ہاں، ݙیکھ گھدے وے تھی۔ سر، اے بیماری ہے جیڑھی، ہیندا ناں ہے مارک، اور ایندا جیڑھا علاج ہے اور ایندا جیڑھا انجیکشن ہے، او اے ہے وے۔ اے او انجیکشن ہے، جیندا ناں ہے جینڈا کومبیسون، اور اے جلد دا انفیکشن، پٹھے دا انفیکشن، فالج، لکوا، اور اس طرح دے مختلف ݙو چار ٻیاں بیماریاں وی ہن۔ اے ہنیں دے وچ اے بہترین کارآمد تھیندے، ثابت تھیندے۔ اے مکمل ہک بھری ہوئی شیشی ہے۔ ہݨ بالکل خالی تھی ڳئی، آخری تھوڑے ݙو چار بونداں ہی ہیندیاں بقایا بچیاں پن۔ تے اگر اے ابتدائی حالت وچ جیویں ہک کیس سامݨے آوے، اگر فوری طور تے انجیکشن لڳ ونڄے، ول مرغی بالکل فٹ تھی ویندی ہے۔ لیکن جیلے اے بیماری یا اے وائرس مکمل طور تے ایکٹیو تھی ونڄے اور 2 توں 3 ݙیہاڑے تک وی علاج نہ تھیوے، ول اے بیماری مستقل اوکوں ڈیمیج کر ݙیندی ہے، ول علاج تقریباً تقریباً ناممکن پیدا تھی ویندے۔ تے ہݨ کیونکہ اے مرغی بالکل ٹھیک تھی چکی ہے، لہذا اساں ایکوں واپس اپݨے شیڈ اچ چھوڑ ݙیسوں۔ اے ہݨ بس تک میکوں پکڑݨ نہ ݙیسی۔ اے ݙیکھو۔ اے تساں رات نوٹ کیتا ہوسی، ہیندی اے دم والی جاہ دے اُتے اتھائیں کیرے ہنے کوں چنجھی مار مار کے باقی مرغے نے ہیکوں زخمی کر ݙتا، کیونکہ اے بالکل ختم تھئی پئی، نل تھئی پئی نا۔ تے اے وی ماشاءاللہ ٹھیک تھیا کھڑے۔ تے ہݨ ہیکوں اساں نے گھن ویسے ہیں واپس ہیکوں اپݨے شیڈ دے اندر، تاکہ اتھائیں کر ونڄے، اے کھاوے پیوے، کیونکہ اے رات وی بالکل بکھی رہ چکی ہے۔ ہݨ اے ویسی کھاوسی پیسی اور باقی اپݨے سہیلیاں دے کٹھے۔ اے ݙیکھو، اے بھڄدی ویندی ہے ماشاءاللہ۔ ݙیہدے پیو، اے ودی ہے وے۔ بہترین رزلٹ، زبردست رزلٹ ہے وے۔ تساں وی اگر ایں مرغیاں دے علاج میݙے کنے سکھݨ چاہندو تے میݙے یوٹیوب چینل کوں فالو کر گھنو، سبسکرائب کر گھنو۔ اگر ویڈیو میݙی اچھی لڳے تے ہیں دو تے لائک اور کمنٹ ضرور ݙے کے ونڄائے، کیونکہ تہاݙا لائک اور کمنٹ میکوں ایویں لڳسی کہ جیویں تساں میکوں ہک داد ݙتی ہے۔